anigu waxaan dawladda u soo jeedinayaa Soomaaliland way lagu yartay labada gobol in lagu soo diro ee fidmada badan leh inaga ka socoto gobolka la yiraahdo adeeb beedankeeda leh lugaal iyo gobolka bari wayna xuduudeen noqotaa badoonta hindiya oo aynaan anagu halkan isku hayn soomaalidu waxay tiraahdaa qaniinyo qaniinyaa kaa fujida maantay sool iyo sanaag waa la isla dhaafay waxaa la isku haystaa bari iyo nugaal taas oo looga dabaaqtamayo sool iyo sanaag siyaasi reer soomaalilan ayaa yidhi soomaalilan waa nugu yar tahay ee waa inaan ku darsannaa bari iyo nugaal oon maamulka budlaanba meesha ka saarnaa xuduudkeennuna ow naqdaa badweynta hindiya muqaalkaas qaybtayda koowaad ee barnaamijka ayaan ku qaadaa dhigi doonaa haddii allah awooda lihi ou ogolaado qaybta labaad ee barnaamijkaygana waxaan ku qaadaa dhigi doonaa law baabuur ayta law baabuur iidan iidan lixdan dili mashaakaro lixdankaasna afka loo dhigtay afka belq hal xabo xataa kama fakan qaybta labaad ee barnaamijka ayaan kula taagtaagsan doonaa asigana qaybta saddexaad ee barnaamijkaygana waxaan ku qaadaa dhigi doonaa saaxiibkay yacquub siyaad oo mar labaad oogta ka qabsaday madaxweynaha jamhuuriyadda federaalka soomaaliya mudane xasan sheekh maxamuud war mana qabataa xaa sheekh maxamuud xal intuu nala soo hor istaago oo halkaa tv ga soo istaago inuu yidhaahdo gabadhaydu waa muwaadinad waddankay xaq ku leedahay oo booskii halkii boos oo majeerteen lahaayeen baan waxaa uga dhigayaa inay iyada ugu sarrayso muqaalkaas yacquub siyaadna asigana hal iyo labo ayaan ka dhihi doonaa xaquuqda ay leeyihiin majeerteeniya khaasatan maxamuud saleebaan iyo xaquuqda ay leedahay gabadha madaxweynaha jamhuuriyadda federaalka soomaaliya jihaan xasan sheekh maxamuud labadaba waan dul istaagayaa labadaas oo uu ku laran yahay hadalkii madaxweynaha ee ahay ilmaha madaxda xaquuqdooda muwaadinnimada kuma dhumayso in waalidkood ay madax yihiin saddexdaa muuqaal inta aanan u gudbin waxaan kaa codsanayaa muuqaalka inaad sheergarayso laag saarto bejkayga abwaangaraad nuur xuseen aad farowda ku soo qabato jannalkayga youtube ee hanmaal media sabskaraabta dhac ku dhaha gambaleelka furta si aad u niqataan daawadaha uga horreeyo aan ku bilaabee siyaasi ka tirsan soomaalilan ayaa yidhi soomaalilan waa nagu yar tahay laakiin waa in aan ku darsannaa budlan oo nugaal iyo bari ah sool iyo sanaag labadaa maaragtay waxba lagama soo qaadin oo gadaal ayuu marsaday sidii inay ka mid yihiin soomaalilan intaa wuxuu ku daray xuska 18 May waa inaan ku qabannaa garoowe soomaalidu waxay tidhaahdaa farda laysku haayo layskuma faaniyo wuxuu kalow intaa ku sii daray xasan sheekh maxamuud ayaa gadaal ka riixaya waxaa ka socda garoowe ee dhankaa soomaalilan u soo jeeda oo xasan sheekh ayaa hore u yidhi waxbaan hoos ka wadnaa hoos ka si garoowe xasan sheekh maxamuud madaxweynow u yahay hargeyso oo laga inkirsan yahay horta maaha laakiin siduu sidaad moodeen horta maaha laakiin wuxuu uri nin adduunya joogow maxaa aragti kuu laaban horta in majeerteeniya iyo budlilaan la isla gaaro waxaa ka horraysa in magaalada laascaana la qabto oo horta qaatume isteed lasoo laqo ama qaatume isteed ay naqato soomaalilan taabaad kari la-adihiin horta snmay horta taabaad kari la-adihiin xiyada beenta ah oo dadka lagu seexiyaana waxay leedahay cudur aan bixin oo caloosha fadhiista maantay
لغما هدليو إن بودلان لغو درا صوماليلان لكن وحا لغا هدليا مامولكا قاتوم استيت غورميل لدسايا حتى لغا هدلي مايو قاتوم استيت صوماليلان مكاميبتاي أو كما ميد أحا وحا لغا هدليا غورمي عيدان كصوماليلان أما عيدان كأسنم أما عيدان كمامولكا صوماليلان غورمي كبيح الدونان ديغان ندا قاتوم استيت غورميسا مامولكا قاتوم استيت مدحويني لو ييري دونا أو قاتوم الدورشة كدعيسا أيا لغا هدليا موي بدلان ييتاي يو قاتوم ييتاي مانتاي ما جوكتو لكن رار صومالي لان خريي اسكو ماويليان أفر إيا صدن سردود أيا هي بانا اسكو ماويلينيين هي دي بان تاهب نولبان تفغشين يوم مدبان أيا عناي أو لقاي أو مارغتاي جيي سوليغا مركا وعن لا يهي اسكا دايا هي يطلنتك بانتا كا حاجة إيجابية سلعت صدى وتن غير طلبات مقال كيجا هجي صلى اللوغوس او قبطي information كي هاذن هوري ام بيي او ان لو ذاكي قدومي هادك مالا هادا محمد يوسف مرا ايان نغضي information بقول كيبا بقول مرا دالي او غالكي عالكا ويركي لوكاري لوكو غولي ستي نمانكي ارحان لاويالكا اهينا لوكو صو افجري كرتب نمانكا ولوكو صو افجري ولو هداي غولي تيمادو هداي غولي تيمادو داد ودا شيغي داد ودا شيغي او داد با اسكا ودا شيغتي لكن هادالكا هورتا لوما دمين information كي سيكو بعد شخصيا عنيقا اسكالها قدوم ياها الدقمد حرد ديره ايان لو ذاقي اسيقا ايان مانتك هول قلي كشاقي ايضا مدى قيمها بضان قرقر يدراويشتا قلمدو لبضو ما اني اسقرب صدان مقالا حيابيذك اي لقبوبي اي تقان نمان كان اي سو قروروب صدان وقول وحكو قول اه لقيقارو داد بغل ما اركيو اللبية الطبان ايو وحيابا ساسبا الاركيو نهاية نيكي محبوس كايورتا واد سو اركتين لحنا با افكا لقول ايطي ديك وانا هل حبو كفا كان ارتا سيدة بغل دلت وعن لاي هاي مركا انتي هوشا كاقايب قادتاي وانفرميشن كين نيفو لسي لحنا كا افكا لقول ايطي وحاكا هول قلي ciidamo aad iyo aad howlgalka u yaqaana shacabka Soomaaliyeedna waa laga badbaadiyay oo ku dhibaateen umayaan ayagana halaag baa ku dhacay aan halkood harin ayagana waxaan leeyahay ciidankii hawsha galay maadsanidiin kuniya coacher maadsanidiin kuniya coacher maadsanidiin waxaan u sii gudbayaa hadii Allaah awood lihi oo ogolaado nin saaxiibkeeya وان صاحب النهي هل ياي اه افا ينكي بدلان يا جبلان يا قبل كبنادر يعقوب سياد نينكا وقت بان اسكو قد ديالا هاين وان صاحب هاين لكن هذا الهبان هوري اوري مدح وينها جمهورية فدرالك صوماليا مدانا حسن شيخ محمود ايو ماركتي سيكالي الطوط وصرفي مرتا مركا وقوها الرئيسة وحافكي سكسو بحي يعقوب سياد ماذا حويني هل كي حلو عن اللهين بعد ربطان قبل نازو إني هرمودو النقط مرابو أنا وارتا ما جارتين إن عن حقو دود سيو جيهان حسن شيقنا مرابو إن عن حقو دود سيو ما جارتين مركا وقوها الرئيسة ومواطنين صوماليين إن عن وارتا حقو دود سيو مرابو مركا عقدنا وابا إيقا سيسو كيانو ما جيرتين عنيقة أرتا واو والدكي حقو دينا دود سيانا مرهو جيان حسن شيخ محمودنا ومواطنات صوماليات مرنا دلشان وداقنا أيضنا إنان حقو دود سيو مرهو
لكن يعقوب سياد وحن لا يحي وسارد أرمها الدبدة وسير إلا هاي وسير كان عديقا إسكالة هدي وسير كأد كأكتهي هو القبر نمو هو عدس الله هاي هو شي سيو طلعي قفكي أجاسي مها قود قبطه أيا شقدها قبصنا إياه حتى إنا تقف إيدو ما أهين أو عديقا أيا نعس النمو إسكوك ماشا واحد كوتشو قادات نعس النمو كأكتهي هو عاد ما عرقتي عبسي كلا قبطه هذه هي قوة الله أنا واحد عنك جوابه يو وهذا الكي يعقوب زياد هدو ما عرقتي وسير هروسة أو ما عرقتي دقون نبك أوقيا هاي هذا ما عرقتي يعقوب وهذه هي قوة الله حسن شيخ محمود هذا الكي سياسة وحكالة هاي حسن شيخ محمود وعويري المهم ملاحظوا أي دلان إن والد كود أو مدعي هاي حقوق دودي موادين نمغا كومر بميسو لكن كومر دهين قبل دايدا جيهان حسن شيخ محمود ايان امغا عابي لطالي يسار اي وسارة دا عرمها الدبادة اما اقاسي مقود اي وسارة دا عرمها الدبادة وحقيق جيهان حسن شيخ محمود وموادينات صوماليات حقي دانو كومر بميو حقي دا موادين نمنا كما قلنا أيوه إن حسن شيخ محمود أو قلي وساردنا وحا وسير كا وسير هروسي ووسير كي دماي أو وساردنا يعقوب سيادو أدقو وسير كي دماي أو وساردنا الرماد دي بدا إسكالة قبر آن الله بقى عابن أقاسي ملوغو الشيغي مقا عابس تدب أي فاكتاي إن أتكتر إيسو إن أدوحك لأكتاي أي عدين إيسارت لكن اوغو حسن شيخ محمود قبل دي سلام مغا عامن انا كو شيغيا لكن رونتو كو شيغيو ان لما مغا عاب ان حسن شيخ محمود دليك معلنيسو وا مواطنه سوماليات وا قبر قان غار اه حسن شيخ نوح كما قسيان حلنا وا قبان كرتا لكن انا كو شيغي وخبا لو مغا عابن لكن سوماليد وهي تيرانا ماشا بوكتو يا فرتا اسو هدا دوقنيما اوغتاي دردارن كو عيب معها هدا دوغن نما وقتهاي دردارن كو عيب معها وابدان بان اوغاي انيغا نفتيدا مرهو انيغا حق ما جيرتين ان اندوسيو والدكينا وا يهين مواطنين سومالييدنا وا يهين جان حسن شيخنا مرهو حق اد ان اندوسيو وا مواطنات سومالييد سومالييدو نو ديوايس حمتا بيجي يبلش أنا وعيرا دحيسا سومالي إني ما كسو كيسا. سيدا عودت جهان حلك وقمن كرتاع إنت سيدا عودت جهان حلك وقمن كرتاع إنك سويس قمن ويفاجيهن نبر إين عدين أيسو أبابولين. ما جرتنا وسير إليهن إن الدمارك طي أقسمه أن لما عامن كعقيليان أي ككركران أي هود الله جران. أبي إلى تهاي أنيق كل يتوح إلى في عن ماها إنك صرت دعانا أول كل فنين أي والد كيهين وعن ربا برامش كهدا هالكيس أقول جدبو خير لاس عانو إن الله هذا خير لاس عانو ذو ما أنت يوح عن أركيي قنية قنية كافو تلا ما دام خير قاطمة أي خير سومالي لان دنا كم مرات si xuduudka loo dheereysto waalidii muuse biixi boosaas ay tagtay boosaaso laakiin hadafkiina ood ka guuleysataa wax walba idinkaga filan waxaan idin leeyahay shaqo wanaagsan howl wacan garaadada ha la daba kaco yaan wadada laga leexan shacabka soomaaliyeed oo i daawanaya fadlan muuqaalka shaar garay ee leeg saara beeshka ee waan garaad nuur xuseen falowda ku soo qabta channelkayga youtube ahaan maal media سبسكرايب تدعكو داها جنبالالك فورتا سادو نغطان داوة داوة ورية والسلام عليكم ورحمة الله وبركاته.